محمد يوسف ميران صاحب. بسم الله الرحمن الرحيم. الله ربي لا اشرك به شيئا. ما شاء الله ان جوش ولولا سے اینو نادا پر وکارنگا پر مہرنگا ریلی داگڑا ثابت کرے کہ سوراب بی ایم پی عوامی نا گڑا سک اور گڑ رنگو سوراب سوراب نا بی ایم پی عوامی نا والے اسے تاریخ ہوئی باز بلو ایسیت اسے او اینو ایسیت ہے نی نشان کسو نی بارز کی درو ہم نی زفر نا سنگت اسو اینو ہم سنگت اپنے پگا ہمی سنگت تمرو ناکائت ان پائی خادمی سوراب بھائی اگر اللہ ہم پت سجد جائز مس سکے کنے دا قسم اس اتنا دا کل سنگت آتا ہو آپ سورہ اپنا مخلوق سجد کرے تھے انا فاجا سورہ اپنا غشورنگا عزت دارنگا مخلوق تو ارا خادم سورہ اپنا رشتہ ہے دارا نو منزہ زخلن کہہ رہے کیا خسو دا مضبوط اور گہرا اور رشتہ سے دنیا آنا اچھو طاقت از دا رشتہ ختم کرنگا پک دوستاک یہ سے اور پدا نمے کلے سنگت آتے میرا بادنا یہ درنا دشت گوران لاکوریان سیاکم مارا دشت مختلف جاگہ تھا بازی اگر پینہ لنک اپ پرک تھا معاف کے رہے یہ کنا سنگت آگ میر علی اکبر جام میر نور احمد انتا سنگت تو لوگو تھے نا قائدہ توار کاتم شیف کے و سلام کے و نما جوش نما جذبہ نما ول ولے دوسرا منشیات نا حوالے انہیں تھی دا ٹائم اس کا چلیں گی میں تھی منشیات نا حوالے کنا سنگت آگ باز جوانوں گپ کرے سہوری ہو گپ کرے تومات چنگیاں تھے اٹھ کٹی پس ہے قومات زلزلہ آتے ختم مفس ہے قومات سیلاب آتے ختم مفس ہے اگر قومات ختم مر رہا صرف منشی آتے ختم مرے رہا نمان انا فرض ہے تم کی سنگت اس پارے یسوف جان اور مہدی اکبر تھے نا سگریٹ آتو شر یہ سنگت ہے نو دا تمام نما دا پارٹی ناسا سنمرے دا پارٹی نمائے دا پارٹی نمائے بی ایم پی عوامی نمرے ای نم تو اینو دا اس کے جا اگر ہی کنے کسا سگریٹ کشنگا شاید اینو اس کا خنسنے اگر خنا سگریٹ مرے کنا جندے اسی دا واجے دوستا کی معذرت ہے ایرامو سے گپس پین کرو نمی خبرے کہ دارے پن سال باز بلو اسے کر بسینا باز بلو تکلیف اسینا باز بلو پریشان کنو مرلس گدریں گا سورابا نائب جلال خان صاحب اسے اور پدا بس سنے گدر آپ اس بس سنے بیسیت میمان یہ دے خوش آمدید کے وقت بیسیت حفیصہ نہیں ہونا مضبط کے وقت نائب جلال خان داگڑا تینا زینٹی تخیص کدا درونا سورابا اینو برہر اینو برہر دا جمع غفیر برہر اینو دا سیلاب دا وائدہ دا سنگت آتو بار دا زینٹی نے مرے اگر دا جا کرا روایتی وہ مخلوق اسے خدا اگر نہیں دا روایت آتی وصف کرنے گا کوشش ہے کرے خدا نہ قسم نائب جلال نے جلال آباد افغانستان اٹھ قدسو اینو دا کا مستم دا کا خدا رمی صاحبم دا علاقہ نا اولاد سکود ہے او ہم تین عظیم انگا سروس ساتھ تھے اینو ابی بلہ موسیٰ خیل صاحب ہم عظیم و سروس تین انگا ٹھئے بی پی او دوست محمد صاحب بے شک نینا پوزیشن اٹھئے ان مگر داٹھے مسکا اچھو نینا سنگتہ سے علاقہ نا مخلوقے خس سے تکلیف تیتنے
دوسر بی ایم پی عوامینا سیاست نا میور تیرا مظلوم عوام نا خدمت کرنے مظلوم کو ساتھ کرنے دا وعدہ اراڑے کس سے تو چون کو ظلم از مس دا سیلاب وہ دے تس نس کرو انہوں نا اس پہ دینوں میں گوش گزار اس کے وقت خدا را سوراب نہ تاریخی باز بلو سے حیثیت سے باز بلو سے مقام سے جالاوا نسارا و تم مخلوق دارے پر سکا روایت سکا کہ باز دکھن آئی تا سے کینو دا عزت دارنگا مخلوق ارا کی گدان نہ عزت ہے اوکا برزا کس تپک سوراب نہ مخلوقان زیادہ گدانا عزت ہے کس تپک دستار نہ عزت ہے سوراب نہ مخلوقان زیادہ کس تپک خدا ارادہ شمشی والا را موئے میں رازہ روپئی والا موئے میں دا دینو میں تیس نیس کرو یہ دا سوراب نہ میں عرف دا سوراب نہ عزت تب 2013 کی ارانی بلوچستان نہ کھاٹما دستار ہے تخاص نی تینا تمام سنگت آدن بی ایم پی عوامینا بزرگ آدن کارکون آدن علم تیان علاقہ تمام مخلوقان دا امید تکے ہوئے کہ برو کالیکشن اچھی دا روایت انہوں ختم کرو کنتو انہوں وائنہ کبو کہ نم ارا ارائے تینا دا قائد نہ حکمے پرچار سر کرو رے پکا وائنہ ہے کہ بالکل بے شک نواب دودا خان نا چیف آف جالاوان مرومنا تمام صاحب دادا غاق تمام اولاد اگنان کی قابل قدرو مگر دانا نا ایمانے سیاسی نرا ارا سنگتی ہے آئین پاکستان دانا ننے اکی تک نندرو امیر زفر دوستن اینو امیر زفر دون آئین دا امیر زفر کو مرون اسوار اس خدا ہمی نما توسط نائب جلال دا پانین خواہے ہوئے ہیلوم نا نی ڈسپیوٹیڈو نی متضادو اسے افسر اسے اس نی اسے نائب اسے اس مہربانی کر دینا پوچھنگے واپس کر نامستنا کمپلین ڈاک دکھو کو چیف سیکٹری بلوچستان تو اوم ڈپارٹمنٹ ڈاک دکھو کو اوم سیکٹری تو دکھو کو دوسرا گپ تو باز کرو یہ سکے نو نم تو تیمارا کمی نموران خورتان سنگت آگ مور سے کلاتیا تکلیف مولی سب سنوری ای کاٹو میں شیف کے ہوئے کاٹو میں شیف کے ہوئے سلام کے ہوئے کہ نو اخص کمیٹی جو رہے تینا قائد تو اخص تینا نظریہ تو اخص شعوری انم سیاست اس کے رہے ای سلام کے ہوئے انمیں دوستاک ای باز مشکور انما انجامیہ نا باز مشکور اٹھ این اسلانگا صاحب نا حرونا ٹھیب منا آجی خان نا لیویز والا سنگت آتا پرنٹ میڈیا نا الیکٹرانک میڈیا نا اندس کی سنگت بندانے ٹائم تے سنو اوفتا ہی باز مشکور اٹھ نمنا نے عزت تے سرے اللہ نما تھو رہے امتیاز بلند کے اللہ نما عزت رکھے انشاءاللہ تعالی نینو میر علی اکبر جان میر خلیل میر نور احمد جان امان اللہ انتس کی سنگت آگرانے تو لوگو نرا دیدت تا ضرورت بس دا وائدے ہیں نم تو نم تیرا دیدت تے تو پرن نما دا قصو تکلیف سکے باز مشکور نما اللہ نما عزت رکھے باز مہربانی اسلام